الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. آج ہم کراچی زو میں ہیں اور ماشاءاللہ سے یہاں پہ صبح صبح کے ٹائم میں کافی عوام کا رش ہے جو مختلف جگہوں پہ پودوں کی چھاؤں میں بیٹھے ہوئے ہیں. आपको नजदीक से दिखाते हैं. ये देखें व्यूअर्स, ये माशाल्लाह ब्लैक रंग की बतख है. छोटी बतख है, बड़ी السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ اللہ میں قربان تھی میرا سونا بھرا کی حال ہے. طبیعت صحت نیت مزاج گھر بال بال بچے چیتا ہوش حواس منجیاں تے گا.